وسهلا بمتابعين فريق التوينز. اليوم نحن مجتمعين نفطر مع بعض. يلا خبرنا عن الوجبة اللي تحبها برمضان. ها؟ عصير. عصير؟ عصير وماسح. okay، وانتي زهور؟ لبن وتمر وسمبوسة. وانتي؟ خلية نحل. خلية نحل. okay. وقيمات. قيمات. تمر ولبن وقيمات. okay حلو. تمر ولبن وسمبوسة. كريم كراميل. سمبوسة. لبن وسمبوسة. دونات. سمبوسة. سمبوسة. كيك. كيك. دونات شوكولاتة. وانت شو تحب تاكل في رمضان؟ ها؟ يلا. كيك. كيك؟ انت بروحك كيك. صوما مقبولا وإفطارا شهيا ودعاء متقبلا. السنة اللي هي ركعتين. ايوه ركعتين، لكن طبعا في عندنا لكم مفاجأة لكل بنات الفريق. جاهزين؟ جاهزين. راح نقدم برنامج يوم الخميس والجمعة في Day to Day، برنامج رمضان. أول حلقة راح تكون مع فاتن وجوري وأنا، تمام؟ راح نسأل الأطفال اللي نحصلهم هنا في Day to Day، وعلى طول من يجاوبوا يعرفوا السؤال الإجابة نعطيهم هدية، تمام؟ وأول حلقة إن شاء الله راح تكون يوم الخميس، وثاني حلقة يوم الجمعة. ما حددت ثاني حلقة حق من البنات، بس أول حلقة حق فاتنة وجوري وأنا. فاتكم الخبر. شو؟ برنامج رمضاني. برنامج رمضاني Day to Day، احنا راح نقدمه وراح نصوره وراح ننزل وراح نعطي، نسأل الناس والأطفال، واللي يجاوب نعطيهم هدية. الحين رايحين صلاة التراويح أنا والفريق. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا.